جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی۔ تہاݙے بارے چ اساں اے سݨیا کہ تساں اور تہاݙے کافی سارے شاگرد جیڑھے ہن، او ڈیجیٹل میڈیا دیاں ایپلیکیشناں توں پیسے گھندے پئے ہن۔ پہلی ایپلیکیشن دا میں ناں گھنساں، یوٹیوب توں کتنا کُ پیسہ کما چکے وے یا تہاݙے جیڑھے دیگر لوگ ہن انہاں نے کمایا؟ اچھا، اڄ کل تساں اشتہار ہی ݙیکھدے ہو، کافی چلدے پئے ہوندے ہن کہ آن لائن کام کریں، فلاں کریں، فلاں کریں، پیسے کمائیں۔ اوندے 70، 75% فراڈ ہی تھی ویندے لوکاں نال، پیسے گھن گھدے۔ اگر آن لائن ارننگ دا سب توں پرفیکٹ تے اتھینٹک طریقہ ہے نا، یوٹیوب ہے۔ اچھا۔ اگر تساں یوٹیوب تے اپݨا کنٹینٹ بݨا سڳدے ہو، اوندی ایڈیٹنگ کر سڳدے ہو، کوئی چڑھا سڳدے ہو، یا کسی توں ایڈیٹنگ کروا گھنو، کہیں دے نال مک گھنو، اپݨا اتے پراپر ویڈیو لاؤ، اوندے تے تقریباً سال 2 سال کم کرو، تے اوندے توں تہاکوں ہک ہینڈسم ارننگ تھی ویندی یوٹیوب توں۔ اوندے وچ کوئی فراڈ کائے نہیں، ہک بالکل اتھینٹک پلیٹ فارم ہے۔ ݙوجھا میں ایہی تہاکوں ݙسا ݙیواں، اکثر لوگ ایہی سوال کریندے ہن کہ یوٹیوب کیڑھی شے تے پیسے ݙیندے؟ او میں تہاکوں تجربہ تساں ہی کیتا ہوسے، ناظرین نے ݙٹھا ہوسے، جیں ٹائم یوٹیوب تے تساں ویڈیو چلیندے ہو، اکثر تساں ݙٹھا ہوسی ویڈیو توں پہلے اشتہار چلدے آ، ویڈیو چلدی پئی ہوندی ہے، درمیان وچ اشتہار آ ویندے۔ او جیڑھا اشتہار ہوندے، اشتہار جیڑھا ہے نا، او کݙیں فری نہیں چلدا۔ او اشتہار جیڑھا یوٹیوب چلیندی پئی ہوندی ہے، یوٹیوب اوندے پیسے گھندی پئی ہوندی ہے۔ یوٹیوب اوندے جیڑھے ہݨ مثال دے طور تے 100 روپے ہے، اوندے چوں 45 روپے خود رکھیندی ہے، 55 روپے، اے شاید میں تھوڑا غلط آ ڳیا، 45 یا 55 روپے ہک اوندا سمجھ گھنو کہ حصہ یوٹیوب رکھیندی ہے، کیونکہ جیڑھا ہک کریئیٹر ہے، جیندا چینل کریئیٹر دے سر تے چلدا پیا نا، یوٹیوب دا اپݨا تاں کوئی چینل کائے نہیں، سارے چینل کوئی نہ کوئی کریئیٹر چلیندے پئے ہن، انہاں نے بݨائے ہوئے ہن۔ او باقی جیڑھے 55% یا 45% پیسے ہن، او تہاݙے اکاؤنٹ which YouTube transfer کر ݙیندی ہے۔ او ایویں ہی آ ویندے جیویں ہر مہینے تنخواہ آ ویندی ہے، تہاکوں نہ کہیں دی محنت کرݨ دی ضرورت ہے، نہ کہیں دی کوئی ترلا کرݨ دی ضرورت ہے، بالکل پرفیکٹ سیلری طرح ہر مہینے او پیسے تہاݙے اکاؤنٹ which آ ویندن، بشرطے کہ یوٹیوب چینل تہاݙا مونیٹائز ہووے، اوندے اتے اشتہار لڳدے پئے ہوون، اوندے توں پیسے آوݨ توں تہاکوں کوئی نہیں روک سڳدا۔ اچھا عامر بھائی، اے ݙسیسو کہ یوٹیوب دی جیویں تساں ڳالھ کیتی کہ یوٹیوب دا تساں طریقہ کار سارے ناظرین کوں ݙسیا کہ یوٹیوب توں ایں طریقے نال پیسے کمائے ویندن، اور تساں بلکہ کماندے وی پئے وے، تہاݙے کافی سارے چینل ہن جیڑھے تساں ون کیتے ہن، تہاݙے نال بڑی ساری ہک ٹیم ہے۔ ایویں اساں اگر ڳالھ کرینے ہیں فیس بک دی، تے فیس بک آیا کیا پاکستان دے وچ پیسے ݙیندی پئی ہے یا اے کوڑ ہے؟ اچھا، فیس بک سٹارٹ which پیسے کائنا ݙیندی پئی، ہݨ کجھ عرصہ تھی ڳئے فیس بک نے پاکستان وچ اپݨے پیج مونیٹائز کرݨے شروع کر ݙتے ہن۔ اچھا۔ ہݨ اے ݙوجھی میں ایندے چ اے تہاکوں ہک ڈفرنس ݙسا ݙیواں کہ یوٹیوب توں زیادہ آسان ہے فیس بک تے جیڑھا ہے نا تساں اپݨی اونکوں مونیٹائز پیج کوں کر سڳدے ہو۔ اچھا۔ او ہیں وجہ توں کہ یوٹیوب تے ڈائریکٹ گھٹ لوگ ویندن۔ اچھا۔ جنہاں کوں زیادہ فیس بک ایں ٹائم موسٹ وانٹڈ ایں ٹائم ایپ ہے، ایہو جی ایپ ہے کہ ہر ݙوجھا بندہ اونکوں چیک کریندا رہندے، ہر 15 منٹ، 10 منٹ بعد اونکوں چیک کریندا رہندے۔ جیں ٹائم چیک کریندے اوندے وچ تساں اکثر نوٹ کیتا ہوسی کہ جنہاں کوں تساں فالو وی نہیں کیتا ہوندا، جنہاں کوں تساں لائک we نہیں کیتا، انہاں دی وی ویڈیو بعض اوقات تہاݙے کول آندن۔ او فیس بک دا طریقہ ہے، او جیں ٹائم تساں کوئی ویڈیو چڑھیندے ہو، اونکوں 100 بندے اڳے پہلے پبلش کریندے۔ اونکوں اگر زیادہ لوگ لائک کریندے، اونکوں 1000 بندے کوں پبلش کر ݙیندے۔ اے جیڑھا نا فیس بک دا ذرا کرائٹیریا آسان ہے، لیکن جیڑھا بندہ فیس بک تے کریندا پیا، میں ایہو کہساں، کیونکہ ویڈیو تہاݙی اپݨی ہے، تساں ہک ویڈیو بݨا کے جی اپݨی محنت نال بݨائی، تساں تہاݙی اپݨی ویڈیو، کنٹینٹ تہاݙا اپݨا ہوݨا چاہیدے۔ جیں ٹائم تساں ویڈیو ہے ہی تہاݙی اپݨی ہوندے تے کوئی جیڑھی نا، کیا آکھیں کوں، ایندے تے کوئی بین کائے نہیں کہ پابندی، ہاں، پابندی کائے نہیں تے تساں او ویڈیو یوٹیوب تے وی لاؤ، تساں او ویڈیو فیس بک تے وی لاؤ، تساں او ویڈیو انسٹاگرام تے وی لاؤ۔ جیڑھے پلیٹ فارم حالی مونیٹائز نہیں کریندے پئے، انہاں تے وی لاؤ۔ اوندا فائدہ اے تھیسی کہ جیں ٹائم او ایپس یا جیویں ٹک ٹاک ہے یا ٻئی جیڑھیاں ایپس چلدیاں پئین، او جیں ٹائم مونیٹائز کریسن، فوری طور تے تساں اپݨی فالوئنگ کیویں اکٹھی کریسو؟ اوندے تے ویڈیو تاں تہاݙی موجود ہے، بݨ ڳئی، ہک دفعہ تساں شیئر کر، پبلش ہی کرنی ہے نا، اونکوں تمام پلیٹ فارم تے پبلش کرو، کیونکہ تہاݙی ویڈیو اپݨی ہے۔ جیں ٹائم اپݨی ہے، کوئی یوٹیوب تے کرو، فیس بک تے کرو، انسٹا تے کرو، لنکڈ ان تے کرو، ہر پلیٹ فارم تے اوکوں شیئر کرو، تہاکوں ٹریفک رل مل تے ملدی رہسے۔ اݙوں فائدہ اے تھیسے، کوئی نہ کوئی یوٹیوب تے، کوئی نہ کوئی فیس بک تے آ ویسے، اوہی تہاݙی ارننگ وچ اضافہ تھی ویسے۔ اچھا عامر بھائی، پروگرام دے اساں آخر والے پاسے ویندے پئے ہیں، ہک ݙو سوال ہن۔ اے ݙسیسو کہ اگر اساں ڈیجیٹل میڈیا دی ڳالھ کرینے ہیں تاں جتنیاں ایپلیکیشناں تساں ݙسیاں، ساریاں ایپلیکیشناں تے اگر بندہ کم نہیں کر سڳدا تاں کیڑھی کیڑھی ایپلیکیشن ہے جیندے تے فوری طور تے، جیویں تساں ڳالھ کیتی ہے، یوٹیوب دی ڳالھ کیتی ہے، فیس بک دی ڳالھ کیتی ہے، تہاݙے تجربے دے مطابق کیڑھی کیڑھی ایپلیکیشن ہے جیکوں فوری طور تے اونکوں چاہیدا ہے کہ اوندے تے کم کرے؟ ہیں ٹائم ݙیکھو، جیڑھے پیسے ملدے پئے نا، او تاں یوٹیوب تے فیس بک توں ملدے پئے۔ تریجھے نمبر تے انسٹا جیڑھی ہے نا، ہیں ٹائم ٻہوں پاپولر ویندی پئی ہے۔ تے ہوندے بارے وچ میرے کوں ایگزیکٹ نہیں پتا کہ او پیسے ݙیندی پئی ہے یا نہیں ݙیندی پئی۔ اگر تہاکوں پتا ہے تاں تساں میری رہنمائی فرما ݙیو۔ تے انسٹاگرام دے بارے جیویں تساں ڳالھ کریندے پئے ہو، انسٹاگرام دے بارے دے وچ وی سݨن کوں اے آیا ہے کہ مونیٹائز تھیندا پیا، لیکن اوندے مونیٹائزیشن جیڑھی ہے او حال تک مطلب ہے کہ ساݙے نالج وچ اتنی کائنی، لیکن مونیٹائز تھیندا پیا ہے۔ اچھا، فیس بک اور یوٹیوب دی جیڑھی اساں ڳالھ کریندے ہیں، فیس بک اور یوٹیوب توں تساں پیسے گھندے پئے وے، گھن چکے وے؟ ہاں، یوٹیوب توں، فیس بک تے ساݙا پیج ہے، یوٹیوب چینل چلدا پیا ساݙا، اوندے تے ساݙے پیسے آندے پن۔ اچھا۔ ساݙے اکاؤنٹ وچ آندے ہن پیسے اوندے۔ اساں کیونکہ آخری سوال کریسوں، آخری ڳالھ کریسوں کہ جیڑھے ساݙے نوجوان یوٹیوب دے اتے آوݨا چاہندے ہن یا جیڑھے ویلے ودن یا جیڑھے جیویں تساں ڳالھ کیتی ہے کہ آن لائن ارننگ دے چکراں دے وچ، فراڈ دے چکراں وچ آ ویندن، انہاں لوگوں کوں تساں کیا مشورہ ݙیسو؟ او ساݙیاں دھیاں ہن، ساݙیاں بھیݨاں ہن جیڑھیاں گھر وچ ٻیٹھیاں ہن، جیڑھے بے روزگار لوگ ہن، تعلیم یافتہ تھیوݨ دے باوجود وی او لوگ مطلب کوئی کم نہیں کر سڳدے پئے، کوئی کاروبار کائنی، تاں انہاں لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ انہاں کوں میں ایہو پیغام ݙیساں کہ اگر اڄ کل ایڈیٹنگ موبائل تے تھی ویندی ہے، اگر ایڈیٹنگ نہیں تساں کر سڳدے، تساں کم از کم صرف ویڈیو بݨاؤ، اونکوں بݨا تے اپݨا فیس بک تے لاؤ، یوٹیوب تے لاؤ، تے متواتر لاؤ، سال 2 سال اونکوں لیندے رہو۔ او جیڑھا ہے نا، ہک ݙیہاڑے تہاݙا مونیٹائز تھی ویسی، لوگ تہاکوں ݙیکھݨا شروع کر ݙیسن۔ بہت ساریاں ویڈیو ایہو جیہاں ہوندن جیڑھیاں اساں نہیں ݙٹھیاں ہوندیاں، پہلی واری نظر آئی، اساں ہیں وجہ توں ݙیکھ گھندے کہ پہلے او نہیں ݙٹھی ہوندی ویڈیو۔ تساں بجائے ایݙے اوݙے بھڄݨ دے، تساں جیڑھا ہے نا اپݨا چینل کم از کم، چینل تقریباً نا ہݨ یوٹیوب دا جیڑھا بندہ فیس بک، یوٹیوب ݙیکھدے نا، ہوندا چینل بݨا ہویا ہوندے، کیونکہ اوندے تے ای میل I D ہوندی، گوگل I D نال سائن ان تھیا ہویا ہوندے۔ تساں صرف اوندے تے اکثر لوگ ݙیکھسو، اوندا یوٹیوب کھلیسو تے ویڈیو کائنا ہوسی۔ او ویڈیو ہوں ٹائم ہوسی جیں ٹائم او کوئی بݨا تے اوندے اتے لیسن۔ تہاکوں کوئی کیمرے دی ضرورت کائنی، کوئی ایݙے اوݙے بھڄݨ دی ضرورت کائنی۔ اوندا سب توں آسان طریقہ ہے، موبائل تہاݙے کول ہے، اوندی ویڈیو بݨاؤ تے اوکوں فیس بک تے یوٹیوب تے اوکوں پبلش کر ݙیو۔ عامر بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ کریسوں، سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ دے کافی سارے چینل، یعنی جھوک ٹی وی وسیب دی آواز، جھوک T V H D, Jhok T V music, Jhok T V Islamic, Jhok T V entertainment اور جھوک نیوز چینل، ایویں دیگر سرائیکی ڈیجیٹل میڈیا دے چینل چلدے پئن۔ کیا سمجھدے وے، مدینۃ الاولیاء ملتان شریف دی ڳالھ کروں یا سرائیکی پٹی، سرائیکی وسیب دی ڳالھ کروں، تاں انہاں دا جیڑھا ورک ہے، انہاں دا جیڑھا مطلب کم ہے، ایندے تے تساں کتنے پرسنٹ مطمئن وے اور ایں حوالے دے نال ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ سر، جھوک ٹی وی دے چینل میں تقریباً سارے ݙٹھے ہوئن، سبسکرائب بھی کیتے ہوئن۔ ہیں پاسوں ہر کم وچ بہتری دی گنجائش تاں ہوندی ہے، لیکن ٻہوں بہترین ویندا پئے۔ لیکن ہیندے چ جو بہتری دی گنجائش میکوں نظر آندی پئی، او آندی پئی ناظرین دی طرفوں۔ ݙیکھو، ہک اگر تہاݙی مادری زبان ہے، پوری دنیا چ اگر تساں نظراں پاؤ، جیڑھیاں زباناں ختم تھیندیاں ہن نا، اڄ اگر کئی زباناں ہݨ حال وچ ختم تھی ڳیاں ہوسن، ٻیاں ختم تھی ڳیاں، ہوندے پچھے ہک وجہ اے ہوندی ہے کہ جیڑھے اوندے ٻولݨ والے نا، او اوکوں توجہ نہیں ݙیندے پئے ہوندے۔ اگر کوئی بندہ سٹرگل کریندا پئے، کوئی چینل چلیندا پئے، پراپر سرائیکی دا چلیندا پئے، تساں اوکوں سبسکرائب کرو، اوکوں ݙیکھو، اوکوں ݙیکھسو، اوکوں چلیسو، اے ݙیکھو، اے ہے تہاݙی ماں ٻولی۔ اگر تساں نہ ݙیکھسو، تساں نہ سبسکرائب کریسو، اے سوچ تے یار اے تاں اپݨی ٻولی ہے، ہیکوں کیا سبسکرائب کرنے، تو ہک ݙیہاڑے او جیڑھی زبان ہے مٹ ویندی ہے۔ او ݙیکھو، او تہاݙے ہتھ اچ ہے۔ میں ناظرین نال ڳالھ کریندا پیاں کہ ݙیکھو، اگر کوئی چینل چلدا پئے، سرائیکی چلدا پئے، کم از کم تہاݙی اپݨی مادری زبان ہے، تہاݙی خطے دی زبان ہے۔ ہݨ اگر سرائیکی دا ݙیکھو، 8-9 کروڑ ٻولݨ والے سرائیکی ہیں ٹائم پاکستان وچ موجود ہن۔ اگر او ہیکوں سبسکرائب کرن، ہیکوں جیڑھا ہے نا، ایندے وچ صرف سبسکرائب، تہاݙی ہیلپ کیا چاہیدی ہے ساکوں؟ کوئی پیسے منگدے پئے ہیں؟ کوئی پیسے نہیں منگدے پئے۔ کوئی شے ہے تہاکوں؟ کوئی شے نہیں، صرف انگوٹھے دا کم ہے، صرف سبسکرائب کرنے، ہوں ویڈیو کوں ݙیکھݨے۔ ٻیا ایندے وچ کم کیا ہے، میکوں ݙسو؟ یا تاں اساں کوئی چندہ منگݨ آئے ہیں، تساں دروازے گھٹ تے بند کر گھنو جی، چندہ منگ، کوئی شے نہیں منگدے پئے۔ سبسکرائب کرو تاں ایکوں ݙیکھو۔ ایہو تہاݙا کم ہے، ایہو تہاݙا ورک ہے، جیڑھا ہیکوں مزید چلا سڳدے، جیڑھا ہیکوں مزید نکھار سڳدے، جیڑھا ہیں زبان کوں زندہ رکھݨ دا باعث بݨ سڳدے۔ تے ہیندے وچ کمی میکوں جھوک ٹی وی والے پاسوں تاں نہیں نظر آئی، لیکن میں جیں ٹائم ݙیکھدا میکوں ناظرین والے پاسوں تھوڑی جئی، میں ناظرین کوں ایہو ریکویسٹ کریساں کہ سبسکرائب کرو، تہاݙا اپݨا چینل ہے، تہاݙی اپݨی ماں ٻولی the channel ہے، تے تساں ہی ہیکوں زندہ رکھݨے۔ ہیکوں کوئی ٻیا تاں نہ زندہ رکھیسی نا، تساں ہی زندہ رکھیسو نا۔ تے ہیکوں میں بس بھائی ایہو کہساں کہ ہیکوں سبسکرائب کرو، انگوٹھے دا استعمال کرو، تے ہیکوں واچ کرو، ہیکوں ݙیکھو، ہیندی ثقافت ݙیکھو۔ اے تہاݙی ثقافت، تہاݙے پیو ݙاݙا دی ثقافت ہے ایہو۔ اوہو ݙکھیندے پئے تہاکوں۔ اگر تہاکوں اوہو نہ ݙیکھسو، تساں مٹ ویسو، تساں ہی مٹ ویسو ہک ݙیہاڑے، تساں ہی پیو ݙاݙا بݨسو، تساں ہی مٹ ویسو۔ اے جو کجھ تساں کریندے او مٹ ویسی۔ ایہو زندہ رکھݨ دی کوشش جھوک ٹی وی کریندا پئے۔ میں انہاں دی کاوش توں مطمئن وی ہاں۔ تے ناظرین کوں ایہو کہساں کہ اینکوں سبسکرائب کرن، اینکوں لائک کرن، اینکوں شیئر ہی کرو، اپݨے جیڑھے دوست ہن انہاں نال شیئر کرو۔ میں حیران تھینداں، میرے بہت سارے ایہو جیہے دوست ہن، میں خود پنجابی ہاں، میں سبسکرائب کیتا ہے، جنہاں دی سرائیکی زبان کائنی، او سبسکرائب کیتی کھڑن، اردو ٻولیندن، او سبسکرائب کیتی کھڑن۔ تے یار، تساں سرائیکی تھی تے اگر سبسکرائب نہیں کریندے، تے ول ہینے توں زیادہ افسوسناک ڳالھ کوئی کائنی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ عامر بھائی ݙسیندے پئے ہن کہ ہک پروگرام کوں گھن کے آوݨ واسطے ڈھیر ساری محنت کرݨی پوندی ہے۔ پہلے مہمان کوں ہائر کرݨا پوندا ہے، ول ویڈیو بݨاوݨی پوندی ہے، ول اونکوں ایڈٹ کرݨا پوندا ہے، ول پراپر ساݙے کول ہک ٹیم ہے جیڑھی پراپر، ہر بندے دی اپݨی ڈیوٹی ہے، ہر بندہ اپݨا اپݨا کم کریندا ٻیٹھا ہے۔ تے عامر صاحب دے جذبات کوں میں سلام پیش کرینداں کہ انہاں نے ساݙے کم کوں اتنا ہک سراہا، اور اے تہاݙے نال مٹھی مٹھی پیاری پیاری ڳالھ ہیں واسطے کریندے پئے ہن کہ اگر اتنی محنت کر کے اگر تہاݙے تک اے پروگرام گھن کے آنے اور تساں اگر محبت دا مظاہرہ نہیں وے کریندے، تساں کوں لائک اور کمنٹس نہیں وے کریندے، تساں ویڈیو کوں شیئر نہیں وے کریندے، تاں یقیناً ساݙی جیڑھی محنت ہے او سوائی نہیں تھیندی۔ تاں برائے مہربانی چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اگر ساݙی تہاکوں کوئی ڳالھ اچھی نہیں لڳدی تے تلے کمنٹس باکس وچ ݙسیسو، تاکہ اساں نیکسٹ ٹائم اوں ڳالھ دا خیال رکھوں کہ یار اساں پچھلے پروگرام وچ اے ڳالھ غلط کیتی ہے، اڳلے پروگرام وچ نہ ہووے۔ اور اگر ایں توں علاوہ تساں ساکوں کوئی اچھی رائے ݙے سڳدے وے، تساں ساکوں کوئی معلوماتی ڳالھ ݙس سڳدے وے، کوئی سٹوری ہے، کوئی مطلب آثار قدیمہ دے حوالے نال کوئی بلڈنگ ہے، کوئی سٹوری ہے، کوئی تہاݙے کول کہیں قسم دی کوئی کہاݨی ہے، تاں ساکوں ضرور تساں کمنٹس باکس وچ ݙسیسو تاکہ اساں تہاݙے تک گھن کے آؤں۔ اور آخر دے وچ میکوں انہاں الفاظاں نال ݙیسو اجازت، اور یقیناً اے الفاظ میری انرجی دا کم کریندن، کیونکہ ہمیشہ توں شاکر شجاع آبادی صاحب دا تاں ڈھیر سارا کلام، لوگوں کوں بڑا سارا کلام پسند ہوسی، لیکن میں سمجھداں کہ اے شعر میرے واسطے اور میرے نوجواناں واسطے اور انہاں لوگاں واسطے کہ جیڑھے چلدے چلدے ہمت ہار ویندن، انہاں واسطے انرجی دا کم کریندا ہے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی ایچ ڈی دے نال۔ اپݨے میزبان کوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی ساݙی ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔